سلام لكم أهوية واحتي بيتسوى لسانة جئز وأفكاري لسانة جئز فالوكم وفوتنا حكمو يديد أقرب لكم بأنت أسراوة الميت زيويتنو برابط بيهيل بتا يا نا زيبلو إتو فتم سلام نعحاتكم يكون أحواتي لحاتين فتوت قونقوا جئز بيتسوى قونقوا جئز كما لكم الحمد لكم أنا دحاني إكزابير مسكن هزا أقرب بسالسة كفال بزعوا أسراو تنبيت ويدما أسراو كلا عنكت زفل كونو براو فيدل ويدما براو عي فيدل مالت بتا يا نا بتارابق بأرابق بيارابق بنارابق زجمرو قسات كان رئينا أبقى قدامي كفال تمرتنا صورة نيتهم بسادس زجمرو قسات زفل رينا نيرنا أو كلا كفال تمرتناون صورة نيتهم بجز زجمرو قسات زفل رينا نيرنا حزي دما صورة نيتهم برابق زجمرو قسات زفل كان رئينا أسراو تنميت سالساي كفل أسراو تنميت ويدما أسراو كلا عنكت سالساي كفال بكامارينو بكاداماي وكالاي كفلات أسراو كلا عنكت ومما أسراو تنميت سيتفعلوا أربعة فيدالات تا ي ن مثل راو أمو ومثل ساد سومو وتوم راو أمو بهيل تا يا نا يومو ساد سومو بهيل ت ي ن يومو كمتي أو قدامي كفالن أو كالاي كفالن فيديو زرعنا يوم أسراو تنويت ودما أسراو كالاي عنقد زبهالو فيدالات أربعة يوم نساتهم ون تا ي ن مسراو تا يا نا مسادسهم ون ت ي ن زبلو يوم هامروها أسراوات الميت زيبتنو برابق أسراوات الميت زيبتنو برابق صورة الميتهم برابق زجمرو قسات برابق بيهيل بتا يا نا زيويتنو قسات لسانة جز من عرستا قس بتنبلا ومن نتوات وقس بعفت عمي وواستفات عمي تركو برابق ويدما بتا يا نا زجمرو قسات قونقوا قس كاب عرستا قس ناي تنبلا سراويت كاب توات وقس دما سراحن السراراحن يركوو مثالي من سراويت تنبلا أنقود قودة أنتي زيولو قسات من نافت عمي وأستفات عمي أمكرة أقتلة أبلع أستماكرة أستقاتلة أستوالع زيولو قسات أبنت كامناي تنبلا سراويت أنقود قودة أنتين زيولو قسات كنرين خلينا كاب أسراحن كاب السراراحن دما أمكرة أستماكرة أقتلة أستقاتلة أبلع أستوالع زولو كنرين خلينا إذا مالت دما كابناي تنبلا سراويت أنقود قودة مالت تنقود قودة ويدما نقود قود أسمع مالتيو أنتي مالت دما أتكارة ويدما جاجاغة مالتيو أمكارة مالت دما أمكارة أيوب تقريناون أستماكرة أمخاخرة أقتلة أقتلة أستقاتلة أقتاتلة أبلع أستوالع أبلالع يخون اللو مالتي ترقمام أبزي دمام سون الرأي سروة كالاي عنكت سروة كالاي عنكت ويدمام سروة ثميتم انتن رئي من قسات زيويتنو بياز كابزو ودو قسات وقتو انتواسيدنا بياز ودو قسات وقتو وطون يوم كابزو يوم وقتو زبل انتواسيدنا أنقود قودة أنتي أمكارة بزولو قسات أنقود قودة بزبل أنقود قودة يانقود قود إلو أو كلا عنكتو يا بزبل فيدل جميرو يا بزبل رابع فيدل جميرو مالتيو أنتي أبزبل قسون كمو أنتي يا نتي يانتي
ያንቲ ብምባል ኣብ ካልኣይ ዓንቀጹ ወይ ድማ ኣብ ሱር ካልኣይ ዓንቀጹ ያ ብዝብል ራብዕ ፊደል ጀሚሩ ማለት እዩ። ኣምከረ ኣብ ዝብል ግስ እውን ከምኡ ኣምከረ ያመክር ያምክር ያምክር ብምባል ኣብ ካልኣይ ዓንቀጹ ወይ ድማ ኣብ ስርወ ካልኣይ ዓንቀጹ ያ ብዝብል ራብዕ ፊደል ጀሚሩ ማለት እዩ። ካልኣይ እምነግሳት ዘይወጥኑ በታ ስርወ ትንቢቶም ወይ ድማ ስርወ ካልኣይ ዓንቀጾም ብታ ካብ ዝጅምርሎም መራሕያን አንተ ዝብል መራሒ እንተወሲድና ብታ ዝጅምሩ መራሕያን አንተ አንቲ አንትሙ አንትን ይእቲ ዝብሉ እዮም። ስለዚ ካብኣቶም ሓደ ዝኾነ አንተ ዝብል መራሒ እንተወሲድና አንጎድጎደ አንጠየ ኣምከረ ካብ ዝብሉ ግሳት አንጎድጎደ ካብ ዝብል ግስ አንጎድጎድከ ታንጎደጉድ አንጎድጉድ ታንጎድጉድ ብምባል ኣብ ካልኣይ ዓንቀጹ ወይ ድማ ኣብ ስርወ ካልኣይ ዓንቀጹ ታ ብዝብል ራብዕ ፊደል ጀሚሩ ማለት እዩ። አንጠየ ኣብ ዝብል ከምኡ አንጠይከ ታነጢ አንቲ ታንቲ ብምባል ኣብ ካልኣይ ዓንቀጹ ወይ ድማ ኣብ ስርወ ካልኣይ ዓንቀጹ ታ ብዝብል ራብዕ ፊደል ጀሚሩ ማለት እዩ። ኣምከረ ኣብ ዝብል ግስ እውን ከምኡ ኣምከርከ ታመክር ኣምክር ታምክር ብምባል ኣብ ስርወ ካልኣይ ዓንቀጹ ወይ ድማ ኣብ ካልኣይ ዓንቀጹ ታ ብዝብል ራብዕ ፊደል ጀሚሩ ማለት እዩ። ሳልሳይ እምነግሳት ዘይወጥኑ በኣ ሳልሳይ በኣ ካብ ዝጅምሩ ግሳት ኣነ ዝብል እንተወሲድና በኣ ዝጅምር መራሒ ኣነ ዝብል መራሒ ጥራሕ እዩ። ስለዚ ኣነ ብዝብል መራሒ አንጎድጎደ አንጠየ ኣምከረ ብዝብሉ ግሳት አንጎድጎደ ብዝብል ኣነ አንጎድጎድኩ አንጎደጉድ አንጎድጉድ አንጎድጉድ ኢሉ ኣብ ካልኣይ ዓንቀጹ ወይ ድማ ኣብ ስርወ ካልኣይ ዓንቀጹ ኣ ብዝብል ራብዕ ፊደል ጀሚሩ ማለት እዩ። አንጠየ ኣብ ዝብል ግስ እውን ከምኡ አንጠይኩ ኣነጢ ኣንቲ ኣንቲ ብምባል ኣብ ስርወ ካልኣይ ዓንቀጹ ወይ ድማ ኣብ ስርወ ካልኣይ ኣብ ትንቢት ዓንቀጹ ኣ ብዝብል ራብዕ ፊደል ጀሚሩ ማለት እዩ። ኣምከረ ኣብ ዝብል ግስ እውን ከምኡ ኣነ ኣምከርኩ ኣመክር ኣምክር ኣምክር ብምባል ኣብ ካልኣይ ዓንቀጹ ወይ ድማ ኣብ ስርወ ካልኣይ ዓንቀጹ ኣ ብዝብል ራብዕ ፊደል ጀሚሩ ማለት እዩ። ኣብዚ ኣስተውዕሉ ኣብዞም ኣብ ናይ ኣነ ዝብል መራሒ አንጎደጉድ ኣነጢ ኣመክር ኣብ ዝብሉ ግሳት ኣብ ስርወ ካልኣይ ዓንቀጾም ኣ ብዝብል ራብዕ ፊደል ይጅምሩ። ነገር ግን ኣብ መጽሓፍቲ ኣ ብዝብል ግእዝ ፊደል ይጅምሩ። ምክንያቱ ኣግእዝን ኣራብዕን ድምፆም ሓደ ስለ ዝኾነ ኣብ ቋንቋ ግእዝ ግን ኣፀሓፉ ትክክለኛ ብራብዕ እዩ ክጅመር ዘለዎ ብራብዕ ኣ ክፅሓፍ ኣለዎ። ኣብዚ ጥራሕ ዘይኮነስ ኣብ ትእዛዝን ኣብ ከዊን ዓንቀጻት እውን ኣ ብዝብል ግእዝ ፊደል ዘይኮነ ዝፅሓፍስ ብራብዕ ፊደል ክፅሓፍ ኣለዎ ማለት እዩ። ራብዓይ እምነግሳት ዘይወጥኑ በና ብና ካብ ዝጅምሩ ግሳት ንህነ ዝብል መራሒ ንውሰድ። ሱር ትንቢቶም ወይ ድማ ሱር ካልኣይ ዓንቀጾም ብና ዝጅምሩ ካብ መራሕያን ንህነ ዝብል ንውሰድ። ብና ዝጅምሩ መራሕያን ንህነ ጥራሕ እዩ። አንጎድጎደ አንጠየ ኣምከረ ኣብልኣ ዝብሉ ግሳት ንውሰድ። አንጎድጎደ ብዝብል ንህነ አንጎድጎድነ ናንጎደጉድ ናንጎድጉድ ናንጎድጉድ ብምባል ኣብ ካልኣይ ዓንቀጹ ወይ ድማ ኣብ ስርወ ካልኣይ ዓንቀጹ ና ብዝብል ራብዕ ፊደል ጀሚሩ ማለት እዩ። አንጠየ ኣብ ዝብል እውን ከምኡ አንጠይነ ናነጢ ናንጢ ናንጢ ብምባል ኣብ ካልኣይ ዓንቀጹ ወይ ድማ ኣብ ስርወ ካልኣይ ዓንቀጹ ና ብዝብል ራብዕ ፊደል ጀሚሩ ማለት እዩ። ኣምከረ ኣብ ዝብል ግስ እውን ከምኡ ንህነ ኣምከርነ ናመክር ናምክር ናምክር ብምባል ኣብ ስርወ ካልኣይ ዓንቀጹ ወይ ድማ ኣብ ስርወ ትንቢት ዓንቀጹ ና ብዝብል ራብዕ ፊደል ጀሚሩ ማለት እዩ። ኣብልዓ ኣብ ዝብል ግስ እውን ከምኡ ንህነ ኣብላዕነ ናበልዕ ናብልዕ ናብልዕ ብምባል ኣብ ስርወ ካልኣይ ዓንቀጹ ወይ ድማ ኣብ ስርወ ትንቢት ዓንቀጹ ና ብዝብል ግእዝ ፊደል ጀሚሩ ማለት እዩ።
ስለዚህ ቤተሰብ ጽዮን ገዝ ናይ ሎማዓንቲ ትምህርትና ነዚ ይመስል ነይሩ ብሓፈሻ ሎማዓንቲ ብዛዕባ ብራብ ማለት እውን ብታ አ ያ ና ዝጅምሩ ግሳት ሪኢና بخالي تمرت كساب نراخب سلام تصنحو فلو لايك سبسكرايب مقبار دما يترسعو سلام تصنحو